اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین کرام، امید کرنے آں کہ ٹھیک ٹھاک ہوسو، جتھا ہوسو ول ہوسو تے سوہنے طریقے نال اپنی زندگی جی رہے ہوسو، ٹپ ٹاپ طریقے نال، موجاں چ، بہاراں چ تے عیشاں چ اپنی زندگی گزاری رہے ہوسو۔ ناظرین کرام، میں تساں نا میزبان اقبال صابر تے تساں تکنے پے ہو ماڑا یوٹیوب چینل اقبال صابر۔ سب توں پہلے موسم نا نظارہ کرو، پتہ تاں لگی گیا ہوسی تساں کی، کیاں کہ بارشاں نا سپیل ہے نا جڑا تیزی نال جاری ہے، اور روز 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 بارش ہونی۔ ٹھیک ہے، بارش ہونے توں بعد جناب والا پوزیشن اے ہونی کہ صحیح بارش کھلنی نا، تے گرمی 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 اور شدید حبس گرمی گرمی۔ تے سمجھو کہ بارشاں نا فائدہ تاں بہت زیادہ ہے، پانی بدھی رہیا، لیکن ساون تے پادری ہوئے نا جڑا اے گرمی نی ہونی ہے بھائی، اس نے چ بندہ کوئی دوئی رائے دے ہی نہیں سکنا۔ باقی ہے جی کہ تھانہ پولیس ناڑ، ایس ایچ او آصف عظیم صاحب متحرک ہے اور منشیات فروشاں نا گھیرا ہوئی رہیا تنگ۔ راتی جناب کارروائی ہوئی ہے تے 120 بوتل شراب پوڑی ہے۔ ایس ایچ او تھانہ پولیس ناڑ ہمراہ نفری، ڈی ایف سی فاروق صاحب، ڈی ایف سی رئیس صاحب، جاوید صاحب اور بے شمار دیگر پولیس افسران نی سربراہی چ ایس ایس پی کوٹلی تے ڈی آئی جی نی خصوصی ہدایت پر کارروائی ہوئی ہے۔ تے جناب حبیب نامی بندہ ہے جناب، لیا گجراں نال تعلق رکھنا ہے، اس کی پوڑیا نے تے جناب 120 بوتل ہے نا جڑی شراب او برآمد کری گھندی نے۔ تے جناب والا اس نے کارروائی ہوئی رہی تے مزید ہے نا جڑے بڑے انکشافات ہوئی رہے۔ اس نے نال نال تساں باں کہ 120 بوتل آئی کتھوں ہے؟ سب توں پہلے سوچو 120 بوتل آئی کتھوں ہے؟ امید کرنے آں جی جتھوں 120 بوتل آئی ہے اتھے چھاپا ماریا جاسی تے ہزاراں نے حساب اپر بوتلاں پوڑیاں جاسن۔ ایس ایچ او تھانہ پولیس ناڑ آصف عظیم صاحب کی تے انہاں نی ٹیم کی سلیوٹ پیش کرنے آں۔ تے جناب والا گل کچھ اس قسم نی ہے کہ ماشاءاللہ بڑی اچھی کارروائی ہے۔ منشیات فروشاں ہے نا جڑا، او معاشرے نا جینا حرام کری چھوڑیا ہے۔ تے نوجوان نسل تباہ کری رہے، جس نے پر تھانہ پولیس ناڑ کی ایک واری پھر میں سلیوٹ پیش کرنا ہے، سلیوٹ کہ بڑی اچھی کارروائی کری رہے۔ تے جناب والا اج جمعے نا دن ہے، انتہائی مبارک دن، تساں ساریاں کی جمعہ مبارک۔ تے اج نا ولاگ ہے جڑا او سٹارٹ کیتا ہے اتھوں۔ تے بھیناں تے بھراؤ، امید کرنے آں جی تساں ہماریاں ویڈیو شیڈیو تکنے رہنے ہوسو تے نال ویڈیو کی پسند کرنے رہنے ہوسو۔ تے لائک شائک کرنے رہیا کرو، تساں جلے لائک کرنے ہو تو موٹیویشن لبنی، جلے موٹیویشن لبنی تے دل کرنا ہور ویڈیو بناؤ۔ تے چلو پھر ہن نظارہ تساں چیک کرانے آں تے اگے معاملات چیک کرنے آں۔ بالکل جناب والا آیا جناب، چیک کرو تساں کہ جناب، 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 موسم، موسم، موسم سوہنا آیا، کوئی شک ہی نہیں، موسم ٹپ ٹاپ تے کمال نا موسم ہے، کمال نا نظارہ آیا۔ اے جناب جموں کشمیر، ریاست جموں کشمیر نے حسین ترین مناظر نے جلوے تساں تکی رہے ہو اپنے موبائل سکرین پر۔ تے روزگار زندگی بھی جاری و ساری ہے، سبزی منڈی لگ گئی ہے تے جناب والا گڈیاں شڈیاں تھڑے شڑے آئی رہے، لگی رہے۔ پرسوں ایک رپورٹ میں پڑھنا پیا سی کہ پاکستان نے اندروں ایک بہت بڑی تعداد ہے ڈاکٹراں نی، انجینئراں نی تے سکول ٹیچراں نی، جڑی اتھوں نسی تے یورپ گئی اٹھی۔ کوئی یو کے نے ورک پرمٹ گھندے تے کسے کسے ہور ملکاں نے گھندا، تے پاکستان نے اندروں پڑھی لکھی لاٹ تڑا تڑ تڑا تڑ جائی رہی ہے۔ تکنے آں اگے نویں لاٹ جڑی تیار ہونی، او کتنی ک پڑھنی ہے۔ چلو پھر کیا ہی ہوئی سکنا، اتھے بے روزگاری ہے پائی، آئی ایم ایف نے انڈر چلنے آں تے نسنا تے پینا نا۔ جناب ناڑ سبزی منڈی تے اتھے مرچاں شرچاں لگی رہی ہیں۔ کیا حال ہے استاد جی؟ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ کل بھی ولاگ چ آئے تھے، سبزی منڈی کیسی ہے؟ بہت اچھی ہے۔ بہت بہترین ہے جناب، بہت۔ کتھوں اچھنے ہو تساں؟ درونا۔ کنا نے مال؟ مال ہن کے۔ مرچاں دیکھ لو، کتنے ہیں مرچاں شاپر جی؟ 50، 50۔ 50 روپے۔ ہاں۔ بھنڈی؟ بھنڈی 250 2 کلو۔ ماشاءاللہ۔ اے جناب بھائی اور سیب شیب لائی رہے اپنا۔ اقبال صابر۔ اے جناب امب لائی رہے۔ ماشاءاللہ ڈاکٹر صاحب مصروف ہے۔ ہاں جی۔ کیا حال ہے ڈاکٹر صاحب؟ کیا کری رہے ہو؟ امب۔ اے جناب، سودے سیدھے پدرے کرنے نا۔ کیڑا امب ہے؟ اے امب چوسا جی۔ کیڑے پاسوں اچھنا؟ اے اچھنا ادھروں پنڈی والے پاسوں۔ ڈاکٹر صاحب آنے ایتکی امب نی فصل ملک کی بہت زیادہ ہوئی ہے۔ امب ہے ہی زیادہ جی۔ شکر ہے جی، امب بہوں آیا۔ ہاں۔ بارشاں نی وجہ تو یار تباہی ہوئی۔ اس لے ہن خراب ہوئی رہیا، اسی اجے زبردست ہے۔ ہاں، ٹھیک ہے۔ مہینہ چلسی اجے۔ ہاں، چلسی۔ ہاں جی، اے خراب ہونے والا امب ہے ہی نہیں، تو کتنا سوہنا امب ہے۔ ستھرا۔ والا خراب ہے۔ سوہنا تے ستھرا۔ اے جناب والا، اے سیب پاکستانی ہے، سوات نا ہے؟ اے جناب سوات نا۔ اے جناب سیب ہے۔ کوئٹہ۔ اے سوات آ گیا، کوئٹہ آ گیا۔ بسم اللہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کس طرح پیاز؟ پیاز سارا بہت سستا ہے۔ کس طرح؟ بہت سستا نا۔ کوئی 400 نی دھڑی؟ بالکل سستا جناب۔ پھر بھی؟ بالکل سستا ہے۔ ایسے ریٹ کا بھائی۔ گھر سستا ہے نا جی۔ نہیں، پھر بھی۔ ریٹ اچھا ہونا کیا؟ چلو پھر سائیڈ بنا۔ صلاح کری تے ریٹ کرنا نا۔ اور جڑے دوگلی پالیسی ہونی ہے نا، وہ ریٹ نہیں دسنے ہونے، دوگلی پالیسی ہونی ہے۔ ہن دسنا پیسی ریٹ بہت ہی مول پانے کی کیڑی گل ہے۔ اے ہن ڈاکٹر صاحب آئی چھوڑیا۔ وعلیکم السلام۔ سامنے، سامنے کیا حال ہے صاحب؟ ٹھیک ہو؟ ڈاکٹر صاحب آنے تساں نی ڈبل ڈاکٹر صاحب، پالیسی ہے۔ بالکل ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب بھی پتہ ہے، اے گڈی لواؤ جی ماڑی۔ اے گڈی لگن لگی ہے۔ اے گڈی لواؤ ماڑی۔ اے گڈی تو ساری بریک دے مار۔ سر اس طریقے نی ہے، ڈاکٹر صاحب تکی کنو سیب لبھیا وا، ٹھیک ہے؟ سیب تے امب۔ کوالٹی والا۔ اے پہلے کم کرنے سن آلو پیازاں نا، ٹھیک ہے؟ انہیں کی بہت نقصان ہو گیا۔ او تے چلو، نقصان تے فائدہ اک اللہ نی طرفوں ہونا آ۔ اے بالکل ہی ہے۔ مگر اس کم میں ریٹ بننا چاہیے نا، ریٹ بنیا کہ عوام کی دسو نا کوئی ریٹ ایسی۔ اچھا جی، بابا جی، اس کم میں چاہیے نا کہ ذکرہ آلو پیاز ریٹ باؤ جی۔ پر ریٹ جناب دسنا نا بہت سستا ہے جناب اج۔ وہ 200 روپے دھڑی ہے، 500 روپے دھڑی ہے، 100 روپے دھڑی ہے۔ ادھر آ استاد جی، اے چاہیے نا ذکرہ آلو پیاز نا۔ اے فضول گلاں نے، فضول گلاں۔ ریٹ، کمے نی گل بہو، کمے نی۔ کمے نی گل بہو۔ جگرا چاہنا، جے والا مال اپنا سارا جگرا چاہنا۔ اے اندر لوکاں نا مال، دیہاڑی سارا کچھ دھارے آئے ہو، دیہاڑ نہیں جناب، اساں انشاءاللہ اساں اپنا مال لینے۔ چلو، اساں ریٹ کڈو، اساں مڑی اچھنے آں۔ بالکل یار۔ اے جناب، ناڑ سبزی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، اے ٹماٹر چیک کرو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نواز صاحب، بڑا کمال نا ٹماٹر آندا نے گزریا۔ کیا ریٹ ہے سر؟ سر، 180۔ ماشاءاللہ جی، ٹماٹر چیک کرو۔ واہ، اے جناب دانے چیک کرو، صاف ستھرا مال۔ اے گیا جناب بھنڈی۔ ماشاءاللہ جی، بھنڈی بھی چیک کرو۔ کریلے تکو، کسے تگڑا تگڑا کریلا ہے جناب، ہاتھی چیک کرو۔ ماشاءاللہ۔ اے جناب ادھر کدو شدو لگے ہوئے، اے پیاز ادھر بھی لگا ہوا۔ اس سائیڈ پر بھی آم، سیب، آلو، آلو بخارا۔ پیاز۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کس طرح بیچی رہے ہو پیاز؟ پیاز 500۔ 500؟ 500۔ آلو؟ آلو 400۔ 400۔ ماشاءاللہ۔ اے جناب ادھر بھانڈے، مگے۔ کیا حال ہے جناب؟ قہوہ پی رہے ہو؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ قہوہ پی رہے ہو؟ یہ ہوٹل سے تم نے بالکل 1 روپیہ بھی نہیں لگانا ہے، اپنی دیچکی رکھنی ہے ہمیشہ۔ ہاں جی۔ ہیں؟ اپنی۔ کیسا ہے؟ ٹھیک ہے۔ اے جناب خان صاحب نے بچپن وچ انہاں نی اتھے ناڑ دکاناں ہونیاں سن، تاں ماشاءاللہ اس لے وی کم کرنے ہونے سن، تاں اج وی اتھے ناڑ آئے وے۔ تے انہاں کول اے نیل کٹر، چھری، شیشہ، کنگھی، ٹوپیاں وغیرہ وغیرہ ہر چیز موجود ہے جناب۔ اس سائیڈ پر جناب سبزی نا کافی تگڑا تھڑا لگا ہوا، ماشاءاللہ پاکستان نا جھنڈا لہرائی رہیا، جگمگائی رہیا۔ اللہ تعالیٰ پاکستان کی شاد رکھے تے آباد رکھے تے کشمیر کی آزاد کرے، خود مختار کرے۔ ماشاءاللہ جی۔ باقی یہ سبزی منڈی چھوڑی تساں دسی، ماشاءاللہ سوہنا مال ہے۔ ریٹ جس کی پسند ہے، اپنا اپنا ریٹ ہونا، مختلف ریٹ ہونے پہ۔ اے جناب والا کلوز کرنا ہے۔ اے ڈرامہ ہے، اے دوئے بندے لگا پیازاں نا کم۔ یہ گل کرنی سی جی، ساڑے علاقے چ انٹرنیٹ نی سروس بہت ماڑی ہے، ٹھیک ہے، اس لیے عوام آئی وی انگلینڈ تو، انہاں نے نیٹ نہیں چلی رہے، تے ایک جیڑی تھوڑی بہتی سروس چلنی ہے نا، اس نا تقریباً 30 تو 40 ہزار روپیہ لگنا خالی کنیکشن لوانے نا۔ تے خدا نا واسطہ نے کوئی رحم کرو یرا، کوئی سروساں شروساں چلاؤ۔ کیا بھین مذاق بنتی وی ہے، کوئی حالات نہیں، کوئی واقعات نہیں ہے، کیڑی دنیا چ رہنے آں یرا اساں؟ یا احتجاج کرو یا کوئی معاملہ کرو، 40، 50 ہزار روپیہ نیٹ لوانے نا خرچہ آئی جانا، جس نی تھوڑی بہتی سروس ہے، او وی نہ ہونے برابر۔ تے لہذا کوئی اس طرف کرم ہوئے، اس علاقے چ ناڑ نے اندر انٹرنیٹ نی سروس بہتر ہوئے، بچے سبق پڑھی سکن، فری لانسر اپنا کم کری سکن تے یوٹیوبر اپنی ویڈیو اپلوڈ کری سکن۔ کوئی بہتری آنو یرا۔ سانوں کوئی نہیں پتا یہ بند دی۔ نہیں، یہ گل بھائی، تساں بغیر الٹیمیٹم تو، بغیر کوئی گل بات کیتے، چلو تساں جڑا کی کیتا دفع کرو اس گل کی۔ تساں بانے بجلی اچھا، اس کی بھی دفع کرو۔ ہن گزارش یہ ہے، میں چھوڑو نا، ہن گزارش یہ ہے کہ اے سی صاحب نال گل ہوئی، کل 10 بجے اے سی صاحب ماڑے آفس اچ سن۔ تساں اپنے بندے اوپر تے نیچے جیڑی گل بات ہوئی، ٹھیک ہے؟ اگر کل ایکسین صاحب نہ آئے، گل نہ سنتے، اس بعد پھر نائب صاحب نے گل ایک منٹ، ایک منٹ۔ بالکل یہ گل ہے جی۔ پرسوں نہیں سر۔ گھنٹے کھنڈا جیاں بجلی نہ آئی، ٹھیک ہے، یہ لگے رہنا، آنا اساں کم کرنے ہاں، یہ کم نہیں کرنے، حرام کھانے لگے ہوئے۔ ہاں، اگلے گھنٹے، ڈیڑھا گھنٹے جیاں بجلی نہ آئی، اساں نے تساں نی کمٹمنٹ ختم نہیں۔ دوسری سر، اگر اج راتی پھر انہاں یہ کم کیتا، ایک منٹ ذرا، اج راتی پھر انہاں کم کیتا، پھر بھی کمٹمنٹ ختم نہیں۔ اس تو علاوہ اے عوام علاقہ، ساڑے دوست ناڑا نے کھلتے ہوئے، متوجہ سو ایک منٹ۔ نائب صاحب نیابت ناڑ چوں اساں کا گارنٹی چکی کہ کل دیہاڑی 10 بجے ایکسین برقیات ناڑ اتھے اچسی تے ساڑے جتنے بھی مطالبات ہے، او سنسن۔ ٹھیک ہے؟ تے اج اساں روڈ کھولنے آں انتظامیہ نال تے نائب صاحب نے آخنے پر۔ اگر کل 10 بجے ایکسین صاحب اچھی ساڑی گل نہیں سننے، تے پھر کل اساں نائب صاحب نے خلاف وی تگڑا جا جلوس کرنا۔ انشاءاللہ۔ کہ اے جڑا نا، ظاہر ہے تساں وی ساڑے وچوں ساڑا حصہ ہو۔ ٹھیک ہے؟ جڑی تکلیف اساں کی ہے، او تساں کی وی ہے۔ اس نے کیا گل ہے جی؟ اگلی گل جی، ایک منٹ، ایک منٹ۔ اگر کل دیہاڑی 10 بجے ساڑے مذاکرات نہیں ہونے تے 11 بجے پھر اتھوں ہی روڈ بند ہوسی۔ ٹھیک ہے۔ دیہاڑی 11 بجے پھر اتھوں ہی روڈ بند ہوسی۔ ساریاں نا بہت شکریہ، تے مسافراں اگے معذرت ہے جی۔ اے جناب ہویا سی کل احتجاج ساڑے علاقے، ٹھیک ہے، بجلی نی بہت زیادہ لوڈ شیڈنگ سی، تے عوام آخیا کہ بھائی بجلی دیو، بجلی، بجلی سستی تے ہوئی گئی، لیکن بجلی نا جڑا ہے نا وولٹیج او بہوں گھٹ ہے۔ تے لوکاں کیتا احتجاج، روڈ بند ہوئی ہے، مسافر کھجل ہوئے۔ اج ایکسن صاحب ایسن، تکنے آں کیا حل کرنے پے وے، کیا کوئی معاملات کرنے پے وے۔ تے ٹھیک ہے جی، امید کرنا ہے جی اج نا جڑا ولاگ ہے تساں پسند آیا ہوسی، چینل کی سبسکرائب کریا ہے تاکہ تساں نا تے جڑا ساڑا ساتھ ہے او برقرار رہیا ہے۔ بھیا اے ویڈیو کہہ جی لگی ہے، تے اپنا تے اپنے چاہنے آلے نا بہت زیادہ خیال رکھیا ہے۔ شاد رہو، آباد رہو تے موجاں ہی رہو۔